جشن دی پاک رات ہے، ہر بندے کوں جلدی ہے۔ میں بس بغیر کہیں تاخیر دے ہک تکلیف ݙینا تہاکوں، ذکر دی قبولیت واسطے اپݨی حاضری تے میݙی حاضری دی قبولیت واسطے ہکا صلوات پڑھو دا۔ آل محمد، امام زمانہ علیہ السلام دی آمد اور سلامتی واسطے سر جھکا کے۔ آل محمد۔ قطار پیا کرینا، نہ کہیں دی چپ دا چپاک رعب آں، نہ کہیں دی چپ دا چپاک رعب آں، نہ کہیں کمینے دا ݙاک رعب آں۔ نہ کہیں کمینے دا ݙاک رعب آں، وزیر اعظم توں ودھ عہدہ ولا دے دفتر دا خاک رعب۔ نہ کہیں دی چپ دا چپاک رعب آں، نہ کہیں کمینے دا ݙاک رعب آں، وزیر اعظم توں ودھ عہدہ ولا دے دفتر دا خاک رعب آں۔ جے مولا علی دا محابا نہ ہوندا، جے مولا علی دا محابا نہ ہوندا، خدا دا کرم بے حسابا نہ ہوندا۔ جے مولا علی دا محابا نہ ہوندا، خدا دا کرم بے حسابا نہ ہوندا۔ علی دی جے آمد حرم وچ نہ ہوندی، اے بت خانہ ہووے ہا، کعبہ نہ۔ جے مولا علی دا تھوڑا جیہا، اے تھوڑا جیہا میں بلا چکیا کرے نا، میں پرانا، میں مننا، میں گزارش کیتی ہے، جے مولا علی دا محابا نہ ہوندا، خدا دا کرم بے حسابا نہ ہوندا، علی دی جے آمد حرم وچ نہ ہوندی، اے بت خانہ ہووے ہا، اے بت خانہ ہووے ہا، کعبہ نہ ہوندا، اے بت خانہ ہووے ہا، کعبہ نہ ہوندا۔ اللہ دا فیصلہ ہے، فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ ترجمہ کہیں پڑھے ہوئے کنے پچھا ہے، میں آیت ݙسی ہے، میں عرض پیا کرنا، جیڑھے ذکر اچ آپ خدا ہوندے، جیڑھے ذکر اچ آپ خدا ہوندے، اوندا صلہ پچھدیں کیا ہوندے؟ جیڑھے ذکر اچ آپ خدا ہوندے، اوندا صلہ پچھدیں کیا ہوندے؟ اینکوں اوجب سمجھ کے او سݨدے جیندی ماں دا کھیر صفا۔ جیڑھے ذکر اچ آپ خدا ہوندے، اوندا صلہ پچھدیں کیا ہوندے؟ اینکوں اوجب سمجھ کے او سݨدے، جیندی ماں دا کھیر صفا ہوندے۔ اے ویسے عموماً اڄ کل ہر بندہ آہدے جو میں جیڑھا عقیدہ چݨی وداں، اے قرآن اچوں ہے، حدیث اچوں ہے۔ ایندا مطلب ہے قرآن ہی سمجھ سڳدے، حدیث ہی سمجھ سڳدے۔ اگر او سمجھ سڳدے تاں اللہ کیوں فرمائے، یوم ندعو کل اناس بامامہم۔ ونڄ۔ جے اڄ نہ جوڑے، صباحیں بݨائی ونڄ، اتھائیں نچی کی، اتھائیں بݨائی ونڄ۔ جے اڄ نہ جوڑے، صباحیں بݨائی ونڄ، اتھائیں نچی کی، اتھائیں بݨائی ونڄ۔ جیکر جہنم دی بھا توں بچݨئی، امام جنت دے سائیں بݨائی ونڄ۔ جیکر جہنم دی بھا توں بچݨئی، امام جنت دے سائیں بݨائی ونڄ۔ تعصب دے ترلے، تعصب دے ترلے منافق دی منجھ ہن۔ تعصب دے ترلے منافق دی منجھ ہن۔ ݙوپہریں دیاں ݙسکیاں نماشاں دی ہنجھ ہن۔ ݙوپہریں دیاں ݙسکیاں نماشاں دی ہنجھ ہن۔ اوئے نمازاں وی پنج ہن تے پنج تن وی پنج ہن توں۔ نمازاں وی پنج ہن تے پنج تن وی پنج ہن، توں وت کیویں آہدئیں جو اللہ توں انج ہن؟ میں ولا عرض کرینداں، تعصب دے ترلے منافق دی منجھ ہن۔ ݙوپہریں دیاں ݙسکیاں نماشاں دی ہنجھ ہن۔ نمازاں وی پنج ہن تے پنج تن وی پنج ہن، توں وت کیویں آہدئیں جو اللہ توں انج ہن؟ نبی نال مولا علی منتخب ہے۔ نبی نال مولا علی منتخب ہے۔ منافق دے سر تے خدا دا غضب ہے۔ منافق دے سر تے خدا دا غضب ہے۔ میکوں سمجھ نہیں آئی، میکوں سمجھ نہیں آئی، اے کیجھاں عقیدے جتھاں ریش واجب، علی مستحب ہے۔ منافق دے سر تے خدا دا غضب ہے۔ میکوں سمجھ نہیں آئی، اے کیجھاں عقیدے جتھاں ریش واجب، علی مستحب ہے۔ جیندی قائم نماز علی ہووے، جیندی قائم نماز علی ہووے، اوندی خضر توں ودھ زندگی ہووے۔ جیندی قائم نماز، جیندی قائم، قرآن دا فرمان ہے، اللہ فرمیندے، یا ایھا الذین آمنوا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین۔ اللہ آہدے نماز قائم کرو، پڑھیا ہویا آہدے پڑھو۔ اللہ آہدے نماز قائم کرو، پڑھیا ہویا آہدے پڑھو۔ ہݨ تساں ݙسو کیندا آکھݨ منوں؟ توجہ چاہنا۔ مولا فرمیندے، انا صلاۃ المؤمنین۔ مولا علی فرمیندے، میں مومنیں دی نماز ہاں۔ میں مومن دی نماز ہاں۔ توجہ چاہنا۔ ایݙو اللہ دا قرآن، اوݙو مولا دا فرمان۔ قطار پیا کرن، جیندی قائم نماز علی ہووے، اوندی خضر توں ودھ زندگی ہووے۔ میں اوکوں آہدی اے موت مصلے تے، ایہا زندگی ٻہوں ای ٻی ہووے۔ یا علی، یا علی۔ میں ایویں اپݨا عقیدہ ہے، میݙا ہک قطعہ پڑھداں، اوندے بعد کجھ شعر اوں عقیدے دے جیڑھا حدیث قرآن وچ ہوئے۔ حدیث ہے تے نبی نال اٹ کڈھی، آیت ہے تے اللہ نال کڈھی۔ اوئے، میں کرتار پیا کرنا، اے کجھ اپݨا عقیدہ ہے، اے میں آہدا پیاں، زر، اے ایویں میݙا اپݨا عقیدے دا کتا ہے۔ پتہ لڳ تے آکھو آیت کائے نہیں۔ توجہ چاہنا، میں گزارش پیا کرنا، زر ضرورت دا ولہ ہے۔ زر ضرورت دا ولہ ہے، ویسے نہیں، ویسے بمعنی وافر۔ ضرورت کنوں زیادہ وافر۔ زر ضرورت دا ولہ ہے، ویسے نہ ݙے، حق دے وارث کوں پٹھ بے گھڑیسے نہ ݙے۔ حق دے وارث کوں پٹھ بے گھڑیسے نہ ݙے۔ میں مقلد ہاں غمخوار بہلول دا، میݙا پیغام سݨ، میکوں پیسے نہ ݙے۔ زر ضرورت دا ولہ ہے، ویسے نہ ݙے۔ زر ضرورت دا ولہ ہے، ویسے نہ ݙے۔ حق دے وارث کوں پٹھ بے گھڑیسے نہ ݙے۔ میں مقلد ہاں غمخوار بہلول دا، میݙا پیغام سݨ، میکوں پیسے نہ ݙے۔ ایویں ٻیا کتا ہݨ میݙے ذہن اچ آ ڳئے، میں عرض پیا کرینداں، تیݙی ڳول اچ ڳالھیں بھا تھی کے رہ ڳئے ہیں روز سفر کیتی۔ تیݙی ڳول اچ ڳالھیں بھا تھی کے رہ ڳئے ہیں روز سفر کیتی۔ اساں جی کر جلد جواب ݙتے، جئیں جیجھی تلخ نظر کیتی۔ اساں جی کر جلد جواب ݙتے، جئیں جیجھی تلخ نظر کیتی۔ کاتب کائنات دی قسمت دا، کاتب کائنات دی قسمت دا، اندازہ کر میݙی حسرت دا۔ تیݙے جشن دا ناں آئے دھرک آیاں، توڑے عید وی ہائی نمی گھر کیتی۔ توڑے عید وی ہائی نمی گھر کیتی۔ جݙاں کر پھر دے کچرے کوں، عربی سمجھݨ والے ٻیٹھے ہن، میں سرائیکی پڑھدا پیاں۔ جݙاں کر پھر دے کچرے کوں خدا جیندے سزا ݙیندے۔ ہݨ اللہ عادل ہے، بغیر جرم دے سزا نہیں ݙیندا۔ ہک تہاݙے کول محاورہ ہے سرائیکی زبان دا، ٻکری اپݨے پیرے تے ٹنگیندی ہے۔ جݙاں مکوڑے کوں موت آوے، اونکوں پر لڳدا۔ ݙوجھی ڳالھ اے ہے، اے مولا علی علیہ السلام تاں جیڑھا جیندا بندے کوں کفن پوا کے گھن آئے ہن۔ مولا انہاں کوں سنیہا پٹھیا، اگر جیندا گھن آؤ تے مار ݙیساں۔ انہیں کوں سختی چاتے، آپ آئن سختی چاتے، توجہ کرو۔ جݙاں کر پھر دے، او اپݨے لوک سختی چایا، جیندا بندہ گھن آئے۔ کر پھر دے کچرے کوں کیڑھی سختی چاہیدی ہے؟ جݙاں کر پھر دے کچرے کوں خدا جیندے سزا ݙیندے، وت کیا کرویندے یا کیا کریندن؟ جیکوں منݨا ہے بن سوچے، اوندی پچھ ڳچھ تے لا ݙیندے۔ یعنی، جیکوں منݨا ہے بن سوچے، اوندی پچھ ڳچھ تے لا ݙیندے۔ عقیدہ عرض پیا کرنا، خدا توں گھن کرائیں ݙیندے۔ خدا توں گھن کرائیں ݙیندے تے بھاویں اپݨی جیبوں۔ خدا توں گھن کرائیں ݙیندے تے بھاویں اپݨی جیبوں، میݙو روزی روزانہ دا علی میں تائیں پڄا ݙیندے۔ میݙو روزی روزانہ دا علی میں تائیں پڄا ݙیندے، علی میں تائیں پڄا ݙیندے۔ اڳوں حدیث ہے پاک نبی دی، جیڑھا انہیں کوں لقب عطا کیتے پاک نبی۔ پاک نبی وحی کنے سوا نطق نہیں فرمیندے، ذہن اچ رکھسو۔ توجہ ہے؟ لسان اللہ دا تمغہ ݙے کرائیں ݙس ڳئے نبی واضح۔ لسان اللہ دا تمغہ ݙے کرائیں ݙس ڳئے نبی واضح۔ خدا کوں جون سݙ مارے، علی ولدا ولا ݙے۔ خدا کوں جون سݙ مارے، علی ولدا ولا ݙیندے۔ اور کمال اے، قم باذنی سݨ کرائیں جی پئے جیڑھا مردہ۔ کمال اے، قم باذنی سݨ کرائیں جی پئے جیڑھا مردہ۔ سوال اے اوں کنوں ونڄ پچھ، دوا ݙیندے، دعا ݙیندے۔ سوال اے اوں شب معراج جو ہوئی بات نبی سے، شب معراج جو ہوئی بات نبی سے، جبریل نہیں تھا جو لب کھول رہا تھا۔ دعویٰ ہے نجف کا کوئی مانے یا نہ مانے، توحید کے پردے میں علی بول رہا تھا۔ ہک شعر ایویں ٻیا میݙے ذہن اچ آندا پئے۔ ایں دردی لاجپالی دا سبق سݨ کہیں سوالی توں۔ ایں دردی لاجپالی دا سبق سݨ کہیں سوالی توں۔ اوئے جیکوں بندے وی نہیں ملدے، اوکوں اللہ ملا ݙیندے۔ جیکوں بندے وی نہیں ملدے، اوکوں اللہ ملا ݙیندے۔ اور ایندی پڳ دا وݙا وارث ونڄݨ وی کھڑا۔ بندے آہدن، اللہ تعالیٰ علیٰ کل شیء قدیر ہے، کون نہیں آہدا جو علیٰ کل شیء قدیر نہیں، کون آہدے؟ ٹھیک ہے، ݙوجھی ڳالھ اے ہے، ہݨ میں ذرا شعر پڑھدا پیاں، مخالف دا دربار ہے۔ میݙے امام نے ہک طاقت ݙکھائی ہے امامت دی۔ توجہ چاہندا۔ میں آکھیا ایندی پڳ دا، جیندی پڳ دا وݙا وارث، ایندی پڳ دا وݙا وارث جلال اچ آ ونڄے جیکر، پلک جھمکݨ توں پہلے مرد کوں عورت بݨا ݙے۔ نیڑے آ کے، اے ہݨ اتھائیں، ہاں، اے پلک جھمکݨ، میں ہک ڳالھ کرینداں، مخالف دا دربار ہے۔ اپݨا کوئی نہیں ٻیٹھا۔ اتھائیں میکوں ثابت کر جو امام کوئی نوافل پڑھن یا دعا منگی ہے۔ جو بھئی اے عورت تھی ونڄے، دعا یا نفل پڑھݨ والا۔ جیڑھے مخالف نہیں آہدے، توں کیوں مردئیں؟ توجہ، پیارے حسین، توجہ کر۔ دوسری ڳالھ اے ہے، اے کرسی ہے، اے میز ہے۔ اے جیڑھے بݨائی ہے، اونکوں آکھ ایندی میز بݨا ݙے، ایندی کرسی بݨا ݙے۔ او آکھسی ایندی تاں میز نہیں بݨدی، جے اتھاں کوشش کرے تاں کرسی بݨدی ہے۔ اے بݨائی کہیں، اے کون آہدا پئے، جئیں بݨائی ہے۔ میݙے مولا امام نے اپݨی امامت دی طاقت نال اونکوں عورت بݨائے، جیکوں مرد اللہ بݨایا۔ پڳ دا وݙا وارث جلال اچ آ ونڄے جیکر، پلک جھمکݨ توں پہلے مرد کوں عورت بݨا ݙیندے۔ تیکوں غمخوار کیا علم ہے جو باب العلم کیا بھردے۔ تیکوں غمخوار کیا علم ہے جو باب العلم کیا بھردے۔ ٻیا میکوں پتہ کائنی، انگوٹھے چھاپ اݨ پڑھ کوں علوم الحق سکھا ݙیندے۔ بس ایویں نوکری میں پوری کیتی۔ ہاں، ہݨ میں نوکری پوری کیتی کھڑاں۔ ݙو قطعے تے چار یا پنج لائن دا ہک مسدس، اوندے بعد منبر ݙینداں، دعا کریسو چا، میں گزارش پیا کرینداں، جݙݨ نامور معتبر لوک ظاہر، جݙݨ نامور معتبر لوک ظاہر، لباس اچ لکی ہوئی جہالت کریسن۔ ذرا میکوں نہیں آندی سرائیکی، توجہ کرو۔ لباس اچ لکی ہوئی جہالت کریسن۔ کݙاہوں نہ کݙاہوں خون وچ کوئی خلل ہے، بیانات ݙے کے دلالت کریسن۔ کݙاہوں نہ کݙاہوں خون وچ کوئی خلل ہے، بیانات ݙے کے دلالت کریسن۔ جے غمخوار ہن کہیں معزز دے منہ تے، یہودی گرانٹیں دی ڳنڈھ تروپ آ ڳئی۔ جے غمخوار ہن کہیں معزز دے منہ تے، یہودی گرانٹیں دی ڳنڈھ تروپ آ ڳئی، تاں در تے مائیں جھئیں علی دے میراثی علی دی ولا دی وکالت کرے۔ بس، ہک بند۔ میں ممبر ݙینداں ولا فیصلہ کر گھنائے۔ میں ہک مسدس پڑھدا پیا میں، بند نظم دا۔ حق ہن ہوکے، حق ہن ہوکے، شک ہن شانداں۔ شاند آہدن اشارے کوں۔ کہیں کوں ٻلہاوݨا ہووے، الاوݨ نہ چوری چوری ٻہہ تھی۔ کہیں کوں سݙݨا ہووے، آ پیا۔ کہیں کوں چپ کراوݨی ہووے، شاند۔ توجہ چاہنداں۔ شاند او ݙیسی جیندے دل اچ کوئی وٹ ہوسی۔ میں ولا عرض پیا کرنا، حق ہن ہوکے، شک ہن شانداں، رستہ جوڑ اکھوڑ اڑانداں، رستہ جوڑ اکھوڑ اڑانداں۔ میں او فرد فقیر جہاں دا، در سادات دا پردہ بانداں، بندہ بے شک سکھݨے ناں دا، بندہ بے شک سکھݨے ناں دا، کہیں کوں پُڄداں، کہیں کوں بھانداں۔ میں او فرد فقیر جہاں دا، در سادات دا پردہ بانداں، بندہ بے شک سکھݨے ناں دا، کہیں کوں پُڄداں، کہیں کوں بھانداں، جتھاں وینداں، جتھاں آنداں، رزق بتول دے پتر دا کھانداں۔ میں گزارش کیتی ہے، حق ہن ہوکے، شک ہن شانداں، رستہ جوڑ اکھوڑ اڑانداں، رستہ جوڑ اکھوڑ اڑانداں۔ میں او فرد فقیر جہاں دا، در سادات دا پردہ بانداں، بندہ بے شک سکھݨے ناں دا، کہیں کوں پُڄداں، کہیں کوں بھانداں، جتھاں وینداں، جتھاں آنداں، رزق بتول دے پتر دا کھانداں۔ جتھاں وینداں، جتھاں آنداں، رزق بتول دے پتر دا کھانداں۔ جیرھلے ݙیکھاں مونجھاں مانداں، جیرھلے ݙیکھاں مونجھاں مانداں، ناد علی دا ورد کمانداں، ناد علی دا ورد کمانداں۔ اے حق دی کنگݨی، حق دی، حق دی۔ اگر اینکوں ݙیکھیں تاں سورۃ دہر قرآن اچ ݙیکھیں۔ اگر کوئی عملی طور تے ݙیکھݨی ہے تاں کہیں ملنگ دے ہتھ اچ ݙیکھیں۔ توجہ چاہنداں، میں گزارش کیتی، ناد علی دا ورد کمانداں، حق دی کنگݨی ہتھ پائی رکھداں، کوڑ دے نک اچ نتھ پائی رکھداں۔